واحنا منك نتعلم انت معلم واحنا منك نتعلم نسكت وانت موجود ما نرضى نتكلم ليه طب بيمانا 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 مرتدي من مخانا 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 ہوٹوں پہ پیمانا میرے سجدے میں میں خانہ زمانہ آج دیکھے گا زمانہ آج دیکھے گا کیا ہوتا ہے دیوانا او دیوانا او دیوانا یہ رئیسی ہے خاندانی یہ ر...